يا أيها الذين آمنوا شهادة بينكم إذا حضر أحدكم الموت حين الوصية اثنان ذوا عدل منكم أو آخران من غيركم إن أنتم ضربتم في الأرض فأصابتكم مصيبة الموت تحبسونهما من بعد الصلاة فيقسمان بالله إن ارتبتم لا نشتري به ثمنا ولو كان ذا قربى ولا نكتم شهادة الله إنا إذا لمن الآثمين۔ او مؤمناں! گواہ شمئے تہا وہدے کہ چہ شما یکیا موت بیئیت، وصیت کنگے وہدا دو انصاف کنوکیں مردم بہ بنت چہ شما، یا دگہ دو بہ بنت بید چہ شما، وہدے کہ شما سفراں رویت ملک تہا، نی برسیت پہ شما مرگ سکی، آ دوئیناں بدارت چہ نمازا رندا، نی آ اللہ سوگندا برنت، اگہ شما شکو بتے، آ بگوشنت کہ ما بہا نکنیں سوگندا پہ ہچ پیمیں عوضیا، تری آ نزیکیں رشتہ دارے ببی، و ما چیر ندییں اللہ گواہیا، اگہ ناں گڑا آ وہدا ما گنہگار بیں۔ اے آیت بابتا لہتے عالم گوشگ ہمش انت کہ اشی حکم منسوخ ایں، بلے گیشتریں عالم گوشنت کہ منسوخ نہ ایں، بلکہ اشی حکم وتی جاگہا ہست ایں۔ تفسیر ابن کثیر۔ اشی شان نزول بابتا کیت کہ بنو سہم قبیلہ یک مردمے کہ آئی نام بدیل بن ابی مریم ات، تمیم داری و عدی بن بداع ہمراہیا سفرا شت۔ ہمے سفر تہا یک ہنچیں جاگہیا کہ اودا مسلمان ہچ نیست ء، ہمے سہمی قبیلہ مردم وفات بیت۔ اے مروک مسلمانیا و اے دوئیں ہمراہ نصارہ اتاں۔ اشیا وتی مرگ وہدا وتی ہمراہاں وصیت کتگا کہ منی ساماناں پہ منی وارثاں سر کنے۔ اشاں سامان ہمائی وارثاں سر کتاں، بلے چہ سامانانی تہا یک زر پیالہی گارا۔ واجہ صلی اللہ علیہ وسلم آیاں سوگند دات، آہاں دروگیں سوگند وارت۔ رندا ہمے پیالہ آئی وارثاں مکہ تہا دیست۔ چہ جست کنگا ہمے ہبر در اتک کہ آہاں اے پیالہ چہ تمیم و عدیہ پہ بہا زرتگ۔ گڑا چہ مردگے وارثاں دو مردماں سوگند وارت کہ پیالہ ہمایانی مردمے بتگ۔ و آیاں اے ہوں گوشت کہ آیانی گواہی چہ کافرانی گواہیا گیشتر حقدارتریں کہ آ زیرگ بہ بی۔ ہمے بابتا اے آیت نازل بیت۔ صحیح البخاری، کتاب الوصایا، باب قوله تعالی، یا ایھا الذین آمنوا شہادة بینکم ذوا عدل منکم، بزاں دو منصف چہ شما گواہ جوڑ کنگ بہ بی۔ ادا منکم ء تفسیر مفسریناں دو وڑا بیان کتا۔ لہتے گوشیت کہ چہ منکم ء مراد ہمش انت کہ آ دوئیں گواہ چہ مسلماناں بباں، و لہتے گوشیت مراد ہمش انت کہ آ چہ موصی بزاں وصیت کنوک قبیلہ ء ببنت۔ ہمے پیما آخران من غیرکم تفسیر ہوں دواں، بزاں چہ من غیرکم ء غیر مسلم اہل کتاب مراداں، یا مراد ہمش انت کہ آ تری چہ وصیت کنوک قبیلہ ء مباں۔ تفسیر ابن کثیر۔ ادا دوئیں ہبرانی زیرگ ء گنجائش ہست، واللہ اعلم۔ بزاں سفر ء یکے اگاں ہنچو نادراہ بیت کہ آئی ء رکگ ء امید پشت مہ کپی، گڑا باید انت ہرچ وصیتے کہ آ کنگ لوٹی دو منصف گواہ بکن و وصیت بکن۔ بزاں مروکیں وصیت کنوک ء وارثاں اگاں شک بیت کہ اے گواہ دروگ بندگا ہاں و آہاں وصیت کنوک ء مال ء تہا غداری کتگ، گڑا چہ دیگر نمازا پد، عصر نمازا رند، مردمانی ساڑی بیگ ء ساہتا، موجود بیگ ء ساہتا، آہاں سوگند دیگ بہ بی و گواہی دیوک سوگند بوراں و بگوشنت کہ ما اے سوگند ء بدلا دنیائی فائدہ ء دنبا نہ ایں، بزاں دروگیں سوگند ورگا نہ ایں، تریا مروک مئے رشتہ دار بہ بی۔ فإن عثر على أنهما استحقا إثما فآخران يقومان مقامهما من الذين استحق عليهم الأوليان فيقسمان بالله لشهادتنا أحق من شهادتهما وما اعتدينا إنا إذا لمن الظالمين۔ پدا اگاں حال بہ بیت کہ آیاں حق چیر دات پہ گناہ، گڑا دگہ دو بوشتیت آیانی جاگہ چہ ہما کساں کہ آیانی حق چیر ترت، ہمایانی تہا کہ آ سک نزیکاں۔ نی آ اللہ ءِ سوگند ءَ برنت کہ مئے گواہی راست تر انت چہ آ دوئینانی گواہی ءَ، و ما زیادہی نہ گوشت، اگاں ناں آ وہد ءَ ما بیں چہ ناانصافاں۔ الاولیانی تثنیہ ایں۔ اولا آئی واحدیں، مراد مروکیں وصیت کنوک ءِ سیاد و وارثاں، من الذین استحق علیہم، تفسیر ہمش انت، ہما دوئیں گواہی دیوک کہ آہاں مروک ءِ مال ءِ تہا غداری کتگ، اگاں مروک ءِ وارثاں چشیں ہبرے سر بیت کہ اے گواہی دیوکاں ہما مروکیں وصیت کنوک ءِ مال ءِ تہا غداری کتگ و دروگیں سوگند ورگا انت، گڑا آیانی جاگہا پدا ہمے مروک ءِ دو نزیکتریں سیاد و وارث سوگند براں و آیانی خلافا ہمے گواہی بدینت کہ ایشاں مروک ءِ مال ءِ تہا خیانت کتگ و دروگ اش بستگ۔ ذلك أدنى أن يأتوا بالشهادة على وجهها أو يخافوا أن ترد أيمان بعد أيمانهم واتقوا الله واسمعوا والله لا يهدي القوم الفاسقين۔ اے ڈولا امید انت کہ سوگند نزیکتر انت کہ آ گواہی بدینت ہما وڑا کہ گواہی دیگ ءِ حق انت، یا بترسنت کہ مئے سوگند رد کنگ بنت رند چہ آیانی سوگنداں، و بترست چہ اللہ ءَ و گوش بدارت، اللہ پہ راہ ءَ نیاریت نافرمانیں قوما۔ ادا اللہ پاک چہ ہما گواہی دیوکاں اے پیم سوگند دیگ ءِ حکمت ءَ بیان کنگا انت کہ اے پیما بیت کنت ہما گواہی دیوکانی دل ءِ تہا اللہ ءِ ترس جاہ بجاں و آ راستیں گواہی بدینت و خیانت مکناں و ہمے پیما چہ گواہانی نیمگا دروگ بند کنگ ءِ شک و شبہ ءِ صورتا مردگ ءِ نزیکتریں مردمانی سوگند ورگ ءِ حکمت ہمش انت، بیت کنت کہ اے پیما ہما گواہی دیوک چہ دروگ بندگا و غداریا بترسنت، پرچا کہ آ زاننت کہ آئی ءِ وارث مئے دروگا مردمانی دیما پدر کننت۔ يوم يجمع الله الرسل فيقول ماذا أجبتم قالوا لا علم لنا إنك أنت علام الغيوب۔ یاد کنگ کرزیت ہما روچ کہ اللہ مچ کنت پیغمبراں، رندا گوشیت کہ شما چے جواب دیگ بتگے؟ آ گوشنت کہ مارا زانت نیست، بے شک کہ توئے جوانیں زانوک چیرینانی۔ بزاں باریں شمئے امتاں شمئے ہبرانی سرا عمل کتگ یا ناں؟ پیغمبرانی گوشگ کہ لا علم لنا، مارا علم نیست، اشی با سبب عالماں باز وڑا بیان کتگ۔ لہتے گوشگ ہمشیں کہ آہاں اے چیز ءِ علم و الما ہست انت کہ آہانی قوماں آہاں چے جواب داتگ، بلے محشر ءِ میدان ءِ سکی و سوریانی سبب ءَ آ ہمشی ءَ گوشنت کہ مارا زانت نیست، علم نیست، پرچا کہ آ وہدا مردم جواب دیگ ءِ وڑا نہ بی۔ و لہتے ءِ گوشگ ہمش انت کہ ماذا اجبتم ءِ تعلق چہ آیانی مرگ ءَ پد ءِ زندگی ءِ گوما انت، بزاں شمئے مرگ ءَ رند شمئے قوم و راجاں گوں شمئے حکماں چے پیم کتگ؟ باریں شما زانئے؟ گڑا آ ہمشی ءَ گوشنت کہ لا علم لنا، ما اشی زانت نہ کنیں کہ اے غیبی چیزے و علم غیب بید تو دگہ کس نہ زانت، بغیر اللہ ءَ دگہ کس نہ زانت۔ سیمی سبب عالماں ہمے بیان کتگ کہ آہاں اے چیز ءِ علم و زانت و بیت کہ آیانی قوما آیانی زندگی ءَ چے چے نہ کتہ، بلے چو کہ آیانی علم و زانت اللہ ءِ علم و زانت ءِ دیما ہچ نہ انت، پمیشا آ وتی علما ہچ حساب نہ کناں و اللہ ءِ علم و زانت ءِ احترام ءِ دیما ہمشی ءَ گوشنت کہ ما بزاں چہ ہچ ءَ سرپد نہ ایں۔ تفسیر ابن کثیر۔